عظيم هستي سان امر جليل حجت ڪرڻ ويو آهي، پنهنجي ڪهڙي به ڪيفيت ۾ ويو آهي، ڪهڙي به احساسن ۾ ويو آهي، هو خدا کي پنهنجو سمجهي ٿو ويجهو ۽ هن جي سڄي ڪيسيٽ ۾ هو خدا جي وحدانيت ۾ يقين رکي ٿو، خدا سان شرڪ نه ٿو ڪري، خدا کي پنهنجو پالڻهار سمجهي ٿو، اهي سڀ ڳالهيون هن جي انهي ڪيسيٽ ۾ موجود آهن. جڏهن هو خدا کي پنهنجو پالڻهار سمجهي ٿو، خدا سان شرڪ نه ٿو ڪري، واحد وحدانيت جو قائل سمجهي ٿو، نه خدا ڪنهن مان ڄاپيو آهي، نه خدا کي ڪنهن ڄڻيو آهي، نه خدا ڪنهن کي جنم ڏنو آهي، انهن سڀني ڳالهين تي امر جليل ڳالهايو آهي، ان تي متفق آهي، باقي خدا سان جيڪا ان جي خود گويائي آهي، جيڪو هو مخاطب ٿيو آهي، ان جو حق ڪنهن انسان کي ناهي فيصلو ڪرڻ جو، مهرباني ڪري اهو خدا کي اختيار آهي ۽ خدا جو اختيار مذهب جي نالي ۾ ڪو به مولوي ڪو به انسان پنهنجي هٿ ۾ نه وٺي، اهو خدا جي حوالي ڪيو ته جڏهن حساب جو ڏينهن ايندو، احتساب جو ڏينهن ايندو ته خدا تعاليٰ امر جليل کان ان ڳالهه جو حساب وٺندو ۽ امر جليل خدا جي آڏو جوابدار رهندو. آئون توهان سڀني دوستن ساٿين کي گذارش ٿو ڪيان ته مهرباني ڪري ان تي هاڻ اسٽيٽس چاڙهڻ بند ڪيو، ان تي سياست ڪرڻ بند ڪيو، پنهنجي دانشوري ۽ قابليت بند ڪيو، جيڪي به جيڪڏهن وضاحت يا نه وضاحت جو اختيار آهي اهو امر جليل کي آهي ته امر جليل پاڻ انهي بابت وضاحت ڪري ۽ ان لفظن جو حساب ڪتاب جو حق اهو خدا تعاليٰ کي آهي، خدا تعاليٰ امر جليل کان وٺندو، توهان مهرباني ڪري انسان بنجي خدائي اختيار پنهنجي هٿ ۾ نه کڻو، آئون توهان سڀني دوستن ساٿين جو شڪر گذار آهيان، توهان جي مهرباني.